অতি বুলন্দ আওয়াজ ও সালাওয়াত ওডি দরবার কোই খালি নমোটন্দো গোরণ জো ডাও হুজে সৈয়দন কে ইন্দো হি দেন পখিয়ে ফেরা সাইন যেতো হাজতুন তমন্নাও দুআও খনি আয়ায়ো ওতরি বুলন্দ আওয়াজ সা সালাওয়াত পড়ো নারায়ে তাকবীর খালেকে হকীকি জো নালো বুলন্দ আওয়াজ সা উঠো যেকি রিজকে হালাল খাইন্দা হেন দিল সা জবাব দিন্দা বুলন্দ আওয়াজ সা নারায়ে তাকবীর আল্লাহ আকবর নারায়ে রিসালত সরওয়ারে কায়নাত রহমত লিল আলামিন শাফিয়ে মহশর জো নালো বুলন্দ আওয়াজ সা উঠো নারায়ে রিসালত ইয়া রাসূলুল্লাহ নারায়ে বিলায়াত ولایت علی امیر المومنین بغیر ہر عابد جی عبادت بیکار گل سمجھ میں تھی گرمی میں ہوئے بیٹھا ہے پانچ عبادت ان کے قبول کرانے جلا ہے دلی جوشیل و جواب جو نعرہ ولایت علی ولی اللہ نعرہ حیدری حسنین جے بابے جے نالے کھانا سا ختم قرآن برابر ثواب ملن دعا وڈا وڈا گناہ معاف تیندہ ہیں ولی ولی نیکیوں اللہ لکھی چلی دعا پانچ عبادتن کے مکمل کرایو بلند آواز سا جواب جو نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت حسینیت یزیدیت یزیدیت خاندان زہرات بآواز بلند صلوات مجھے دعا ہے ہر آزادہ رکھے دنیا جی ہر پریشانی ہر مصیبت ہر تکلیف کا اللہ محفوظ فرمائے ساؤنڈ آپریٹر کا وٹھی مجھے وڈے بھاگ کیمرہ مین زوار شمشاد علی تائیں جترا ننڈا وڈا بزرگ مجلس شفیر میں ڈوٹی کرے رہا ہے اللہ انہوں سبن جی حفاظت فرمائے چاچے نیاز حسین یا بین جترن مومنین مجھے ذمہ دعا لاتیا انندین راتن جے صدقے میں اللہ سبنی کے حج و زواری نصیب فرمائے با نوید علی با علی رنو مجھے قبلہ سید محترم جترہ مجلس شفیر میں جتھا جتھا حلی آیا ہے اللہ تمام سبنی جو پریشانی ہو ختم فرمائے ایک صلوات ایڑی پڑھو جو اللہ تا کہ ہنہی سال چڑھن جی زواری نصیب فرمائے نوید جو پیر مجھو بھاو آمدو وہ بیمارہ ہوں جی صفحہ جلائے مولا جو اس کے امام ہو مجھا اللہ انہا ذکر جی صدقی با نوید علی جے والد گرامی کے جگہ تکلیف آ سائن زہر آج تکلیف انجے صدقے انہیں جی ہر تکلیف ختم فرما مجھا اللہ انہیں کہ مکمل صحت عطا فرما یہ سبھی دعاؤں ذہنن میں رکھی دعاؤں جے قبولیت دلائے صلوات پڑھو بلند آواز اعوذ باللہ من
الشيطان اللعين الرجيم بسم الله الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا ونبينا وطبيب قلوبنا وشفيع سجل الامير القاسم محمد الصلاة والسلام الصلاة والسلام على حسين الغريب المظلوم امام حسين مولا آیا وڈو تڈو قبول واقعی کائنات دے امیر جو نالو حسین وڈے میں وڈو بادشاہ کربلا جو نواب حسین اج تائیں غریب تو سر دے نواب کربلا فرمائے دا غریب نکرے دا سد رہا موسیٰ زینب جڑی بھی مولا حیات دے امام حسین بیغم میں نروا رہی حسین ہوا بادشاہ جنج دروازت امیر جھکن دے نظر تا چل ولا ولا بادشاہ جتیو کھڑن دے نظر تھا جن اج دائی غریب تو سر دے حسین فرمائے تو غریب نہ کرے تو سر رہے جنگل بیا بالا موسیٰ وابن سارا جد گلانے
عبادت میں شمار فرمائے، دنیا کی ہر پریشانی، ہر مصیبت، ہر تکلیف کا اللہ محفوظ فرمائے۔ خوش نصیبہ وہ انسان، مقدر وارو وہ انسان، مجلس مومنین تشریف فرماو، حلال زادو وہ انسان جن کے پہرے امام جو نالو علی مولا ہے، مولا ہے یہ نہ بکھرل نارو نہ ہاتھ پتہ کرے دشمن علی مار نارو حیدری امام زمانہ تا سبنی جا ہاتھ سلامت رکھے گھنی لمبر مانکن بس سید تشریف فرمائیں ٹائم جو قدرہ ایک بگال فضائل اہل بیت ان کا بعد ذکر مسائل ہی ذکر سب کے نصیب نہ تھی دعا جے کہ حسین گھرائے ان کے اچھن میں دیر نہ لگتی ان شہر میں ہزاروں کی تعداد میں رہنے والا ہیں سنی شیعہ باہر آنگرن تے گن جترا جو آیا ہے تہاں کے ہی تے بدول گھرائے والا جے ناراض نہ تھو تو میں وڈو جملو پڑھی ہوں جگر محلے جائی مانو ہجم تو پنڈال بھر جی ونی ایڈو وڈو اشارہ جے کہ حسین گھرائے اچن میں دیر نہ لگ دیا حسین انہیں کریم جو نالوا جو کائی حیثیت نہ ڈسندوا نیت ڈسندوا جی اللہ خالق ہجڑ میں بے مثل بے مثالا چاچا زوار نیاز حسین یہ مخلوق میں حسین بے مثل بے مثال جی اللہ اللہ ہجن میں بے مثل بے مثال کوئی شریک کو نیس شانی کو نیس مٹ کو نیس نہ جائے نہ کہ جڑے اتھے توجہ آئے لائے نہ اللہ خالق وجن میں بے مثل بے مثال ذمہ داری سے تو جوان حسین مخلوق میں بے مثل بے مثال اللہ حسین کے نانو اہڑو جنو تانی چپتہ قربان ہو جائے کائنات میں اللہ اہڑو نانو کے کنر دے خود محمد تو فرمائے نہ ماں محمد کے ملو نہ علی تو کے ملو نانو اہڑو سنی شیعہ مجھا بھائر آؤ اوہو نانو جو انجان نبوت و رسالت جو اعلان ہی نہ کہو تھے صدیق پہریاں تو سر جی نانو اوہو جو اللہ پان رب العالمین حسین جو نانو رحمت للعالمین کائنات میں اللہ اہڑو نانو کہیں کے نرمی نانی اہڑی ان علاقے جا مومناو جنجے دستر خان تے ٹکر کھائی کھائی مسلمان گنی بڑیاں نانی اہی توجہ ہے لائے ملیکہ عرب جے دسترخوان تے برتن سونا لگدا ہا
खाण वारन के सदे चवंदी ही लक्या थर खायूं वणो मुखे जरूरत ही कने का देखो नगल आइंदो मा उन के गुंगो समझंदस जो मजलिस शफीर जियो शान मुताबिक जवाब ले हाथ मथे करे जोशीलो नारो हाथ बुलंद करे हैदरी सैयद गदा हुसैन शाह के अल्लाह जन्नत फिरदौस दई छदी आ मके यकीन आ छो जो अली जो आजादार हुसैन जो आजादार हो वडो मदा हो सैयद जो जुमलो याद आयो आ तो जोशीलो नारो तवज्जो आ हलाए ये होयो तो सब जवाब दो ना हाथ मथे करे हैदरी امام زمانہ تا جو ہر پریشانی ختم فرمائے نانو رحمت للعالمین نانی اہڑی توجہ ہے لائی جے جے دسترخوان تے مسلمان ٹکر کھائی کھائی گنی بنیا خدیجۃ الکبریٰ محسنۃ دین نانی اللہ اہڑی نی کائنات میں اہڑی نانی کہ کنا ملی ڈاڈو ہڑو ملو گھنی لبن نہ کیا توجہ ہے لائے نہ جے جے جھولی میں نبوت بھی پلی آ تے وری ولایت بھی پلی آ بے شک سائیں بے شک قبلہ بے شک ڈاڈو ہڑو محمد مصطفی دے نکاح خان جو نالو ابو طالب آ نعرہ حیدری یا مسلمان نہ سمجھن وہ پان مسلمان نہ ہیں جناب ابو طالب محسن دین دین تے احسان جناب ابو طالب خدیجۃ الکبریٰ جو ملکیت خرچ تھی خدیجہ جی جان خرچ تھی ابو طالب جی ڈاڈو اڑو جے جھولی میں نبوت بھی پلی تو وری ولایت بھی پلی ڈاڈی اہڑی ملی حسین کے جے استقبال میں خود خدا جو گھر نظر تھو اچے فاطمہ بنت اسد اچے تو بیت خدا جو شان ودھی سجدے دے لائق تھے جے کہ پتھر جی بڑائل جھکی دیوار بیت خدا سلام کرے ان کی فاطمہ بنت اسد جے کو ڈالی ہے بابو اڑو ملس جے جو نالو ہی اللہ چونڈے پہنجے نالن مو علی رکھو ہر نبی جے مشکل کشائی کرن واری ذات جو نالو علی ماں اہڑی ملس میں گھنی لبن نہ کئی ہم صاحب دے تو اچھا ماں اہڑی اللہ پان رب العالمین حسین جو نانو رحمت للعالمین ماں سیدت النساء العالمین سرور کائنات فرمائندا حسین اما اللہ اڑی دینی تے جے کا مجھے ماں جی بھی سردار زادی یاد علی دی ماں جی بھی سردار سبحان اللہ پتر اللہ اڑال نا ان علاقے جا مومن ہو جائیں پٹر تے نظر کردے حسین جو ہر پٹر علی نظر کو علی زین العابدین تکو علی اکبر امام سجاد کو جلے دربار یزید میں یزید پوچھا گئی نالو چھا تھی سجاد سر کھنی جدو مجھو نالو علی یا تو چپ کرے وے یزید تھوڑے تخت تے بیٹھو تخت چھڑے رے نہیں تے علی تے کڑو مارے لو کربلا میں جو اکبر نالو تے صرف ہکڑو علی ماں تھو رہی آیا اکبر بے علی یا تا اصغر بے علی یا ازادارا ماتمیاں
زبانی داہ نکری ہوئی تھی یزید حیرت ماں ڈسی تھی تو ماں چاہاں پہ مجھے دربار میں علی علی نہ تھی رگال سمجھ میں ہی نہ تھی تھی سجاد رضی فرمائے تو انہیں جے کرئی تو باب نالا رکھا تو دربار یزید جی ہو جے ذکر مجھے باب علی جو میں وڈو جملوں پڑی ہوئے دنیا وارن نہ سنیا تو سجاد کربلا جے وڈے میں وڈے عزادار جو نالو تھی سجاد سجاد مولا جو نالو چپ کر نہ بدندو کر تو پانی دو روئے سجاد اج بھی قبر میں رد پہ تھدو آئی یا حسین یا حسین مولا حیاتی دے امام حسین بیغم میں نلو آ رہی سجاد ہوا بیمارا کہ جوان تے نظر پیسا رد جا چکا وہائے جایا تو تے جوانی مان مجھے اکبر جی نٹ جی ہوئی ہے جھولے وارے تے نظر پیسا روئی روئی سجاد رد جا چکا وہائے جایا تو تے ماں جی جھولی آباد کر مجھے ماں رباب جی خالی تھی ہوئی ہے ذکر شفیر جو قسمہ چاچا نیاز حسین مدینہ جا باشندہ سجاد مولا کے جسی گوشت لکائیں دا کاسائی کبھی کے چوندہ ہاں لکائیو گوشت اچھے وطو غیرت جو بیمار شام جو مہاری سجاد وڈا ڈکھیا ڈکھیا کندو سوال ایڑا سوال کندو جو پان رت روئندو اساں رات جو بے پانی روندا سی سجاد رسی کاسائی کے سڈے چویا کاسائی آو مسلمان آیو دل چاہے تے تو بچار گالیو مولا سجاد جو پڑھا کاسائی آو مسلمان آیو رسی جوانات دے نانے دے کلمے پڑھن وارا آیا ہوں سجاد مولا رسی فرمایا تاکہ خبرات جانور زبیہ کیاں تھی دو آ تو اندہ مولا سا کے شرائطن جی خبر آ جنہیں جانور زبیہ کندہ ہے انہیں بکھے ہو جائے انہیں پیاسو ہو جائے تو چپ کرے وہیں نا سجاد داہوں کرے رنو کربلا لے موہ کرے جوے بے بابا مقدر یجیب تھی ہتے مدینے میں کاسائی جانور بکھے ہو پیاسو زبیہ نتا کرنا بابا تو کہ ٹن ڈہاڑن جو پیاسو نون ڈیہن جو روز آیت کرے مارے وری دعا کرے سجاد پچھے آ بیو شرط خبر تھا کاسائی روئی چوانا مولا سا کے خبر آ جرے جانور زبیہ کندہ ہے انہوں تو جانور جی زبیہ کنوارو ہتھیار تکھو جی شروع دکھو جے جانور کے ایزان اچھے سجاد رد جا چکا وہایا روئی روئی جے بابا ہتے جانور مڈے چھرے سا زبیہ نتا کن مدہ جانور کے ایزان اچھے بابا ظالم دے ہتھ میں مڈو خنجر ہو تجھے نازک گل ہوئی مالک واری پڑا نازک گل دے خنجر حلائے یہ پیو جیہاں کاسائی حد وڈی دعا زمین ہلی ٹیوں شرط روئی روئی جونا مولا ٹیوں ڈکھو شرطا ٹیوں شرطی ہوا جنہیں ایسا جانور زبیہ کندائے انہوں تو ساموئے کوئی بیو جانور بسنواروں نہ ہو جی تو چپ کرے ہیں سجاد داؤں کرے رنو موت ماتم کرے جے دو اتے جانور جانور جے سامنے زبیہ نتا کہے ہوتے ستر قدم جی وٹھ دے بین ڈسے پئی ستن قدم جی وٹھ دے دھی ڈسے پئی ڈرویوں ڈے جے پئی نمار مجھو ٹرن ڈی ہن جو پیاسو آ پندرہ اولادوں ہوں سجاد مولا کے باوی محرم جری زہر ملو راوی لکھنا زہر ہوں ملو لگ اٹھاوی سفر جی رات حسر گے ملو یا حسین کرنا ماں نے مظلوم جو مظلوم جو بنا لگو قبر میں برطر لو
واہ واہ مولا حیات امام حسین ملک واری ملک واری ملک واری پڑھا سجاد مولا کے زار ہوا منہ زہر ایڈو شدید ہو باد شمشاد جکرے کھیر ڈیندڑ جانور جے سنگ تے رکھے ہوئے ہیں جانور کھیر نہ ڈیندو خون ایڈا زہر مل جاتا کہ خبر زہر وارے کے بن شین دی ضرورت ہوندی ہے ایک کھلی جو بیا پانی دی ضرورت ہوندی ہے پندرہ اولاد چار نیڑوں ہن علاقے دا مومنا پندرہ اولاد پانی جو جام بھرے سجاد دے آڈو جھلے روئی روئی جوان بابا پانی پی زہر دی شدت روئی روئی دے پانی کی پیا ماں پیاسے پی جو پٹوایا خیال کون ہے میں سمجھا تو مارو روئی روئی دے پانی کی پیا مجھے بابا پیاسا مارا پانی کی پیا شریف پٹن کے پی جا دکھ نہ بھول پائے روئی روئی دے پانی کی پیا میں پیاسے پی جا پٹن ٹرین دی ہل دے پیاسا اللہ اکبر حضرت امام محمد باقر فرمائے پہ بابا زہر دی تکلیف گھڑی تھئی روئی روئی سجا دے تو تکلیف آئے پر اکبر دے پڑچھیے کو گھٹو تو جو خیال کو نہیں ماں سمجھا دو روئی روئی نے تو تکلیف آئے پر سکینہ نے چماٹل کو گھٹو ملکواری پڑھا چاچا ملکواری پڑھا مولا حیات امام حسین بیگم میں نروا یارا پٹ پانیاں جو جام بھرو بیٹھا ہے بابا پانی پی حکیم گھرائے ہوں علاج کرائے ہوں سجا جد مجھو علاج مکیو ماں دا تلے مریو ہوں میں جدے بے یا حسین کرنا ملکواری پڑھا چاچا نیاز حسین ڈڑ پیو جمنا سجاد فرما کہہ دے سجاد پنجویں محرم دے مریو ماں تلے مریو میں دل سکینہ چماٹو جھلے بھائی ڈرویو نہیں دے بھائی سجاد بھا ظالم کے چام کے موت نہ مارے واہ واہ ملکواری پڑھا سجاد ہن کمینے کے چام ہد نہ مارے مجھے بابے دے چمن دی جایا ہاں باقر امام فرمائے تو بابا ٹے دہاڑا تڑپ دو رہو سجا باوی محرم دے دی ذمہ داری سا تو پڑھا باوی محرم دے دی زہر ملو ٹائی دہاڑا تڑپے پیو چاچا نیاز حسین تڑپے مدینے دے پیو ڈسے شام دے پیو ماں وڈا جملہ پڑی ہویا وڈا جملہ پڑی ہویا روئی روئی ہائے خدا جو قلمہ تڑپے مدینے مانا ڈوڑو کھو جملہ پڑی ہویا تڑپے مدینے دے پیو ڈسے شام دے پیو ڈسی ڈسی جے پیو اماں نہ گھبرا مجھے مجبوریا امام کے زہر ملیو گال سمجھ دے تو بھائی جی نا امام فرمایا تو باقر بچڑا جی بابا ون شام اسانجا سفرن جی سنگ تیانی مرن واری تھئی ونی ہاتھ پیر بڑھائیس کفن دیاریس جناز پڑھائیس متا دنیا وارا سمجھن لا وارس مری وئی امام
امام محمد باقر حتا تب سمدا روئی جب بابا ہی حال تجھو نازک حال زار ملیلا کائری جائن ہے جت خون جاری لائے ذکر شبیر جو قسمہ سجاد اوہو بیمارا جن جنال تے ایک نبی جو صحابی مریو وابیو ڈاچی مریو ایا لفظ لفظ جو زامن آیا راوی لکندا سجاد ورمائے تو باکر بجلا ونشام اما فضاد گسل بھی دیار روئی جد بابا ان حال میں تو کہ چھڑے بجھ کو ایڑو پی گزرو جے کو سخت بیمار ہو جے ان جو پٹ ونے سفر تے روئی روئی سجا تے تو پیر پیر ماں بابا کربلا میں تڑپے پیا مجا ہتھ پسے گردن بدلا ماں ویم شام باکر بجلا ون شام ایدو سان فضا جو کیڑا حالا سان زینب جی قبر تے سال کی جدی تھی دسیا کئی کے سجیا مدینے وارے محمد یا نجف وارے علی کے سجیا تو چپ کرے وے زینب جی قبر ہلیا روئی روئی جدی ماں کئی کے نصر جائے سد شام جے مہاری سجاد کہ جے سمجھنا وہ روئیں گا سد سجاد سان جو سر سان زینب جی قبر دانو مار پئی تھی کہیں گے سجا سان زینب فرمائے دن نانے کے سر جا نہ باب علی سد سجاد کے سر متھے کرے تیری سجاد دادی مرن واری تھی جملہ ختم نہ تھے امام محمد باقر کو لے دے حق رکھو روئی جد نہ گھبرا بچڑو اچھی یا تھی سار فضا روئی جد موہے دے کر جسو رت رک لی وئی تھی باقر امام جد امام سجاد لائے سجاد جو بچڑو باقر جملہ ختم نہ تھے اللہ اکبر سان فرمایا دی اج پک پے گی میں سگی داری نہ سجو سجاد کیرا آیو باقر روئی روئی جتی اماں یار نڈے مجھے بابے کے زہر ملیو سان فرمایا دی پیرے محمد بھی مجھے زندگی ودھائی بیو محمد تھوڑی دیر دلا زندگی ودھائی ماں دسا سجاد کیرا حال ہے انیا جو بن آنگرن دے درمیان ڈٹھو سان فضا روئی جدی اتے روک ماں سکینہ کے سجا روئی